مدینہ جو سو جنت بڑا تو ہی بدائے کہ جو جان مکھے جنت جو سی ماں تو کام شان میں مکھے آیا شو دما جنت الفردوس مجھے اندر رضوان مجھے اندر گلمان ماں ہوا جنت آیا جے میں اللہ کریم او بڑا بڑا بنگلو اٹھایا ہے بڑا بڑا محلہ دائیں موڑیوان سر سونا جیا سر چاندی جیا سیمنڈ جی جائے مشکل بھلا او ماں جنت ڈاڑی مزے جی جائے ماں جنت آیا اللہ جی رضا جو گھر آیا مدینہ تو دھرتی دے آماں متھے آیا کیا تو موسیٰ پجی سکنے او مدینہ ماں جنت آیا جے اندر ہورا رہ دیوان ہورا ڈڈا دیو سین مدینے دے میر فرمایو 70 جوڑا ہور پائی دی ہر جوڑے دے اندران دیو جوڑو نظرین دو دے جوڑے دے اندران پریو نظرین دو ترے جوڑے دے اندران چوٹو نظرین دو 70 جوڑن دے اندران جسم پانے منسکے جھرکن دے نظرین دو او جنت جی ہور لگی دسنی ان دے گلن میں جنتی اگے وانجو چھرو نظرین دو آئینے رکھن دی ضرورت ہی نائے جنت جوے دیما متھے آیا مومیڈیوں درب ہورا رکھیوں ہورن دے رے میری تو خوشبو ہور پاندے رے جی کنڈ دنیا دے آسمان پائیٹ لٹکوئے مدینے دے میر فرمایو انہ دے خوشبو دے گئے پوری کائنات معطر مدھوج تھی دی جنت چلے دی مدینہ ماں تو کھامتے آیا مجھے اندر ایڑیوں ہورائن جنجے وات میں روت مٹھاس ہور باندے رواب جو ہکڑو کترو ستن کوڑن سمرن میں وجھے تو سمر مٹھو تھی ونن جنت جائے دی مدینہ مسان پوری سکنے مو جنت آیا کیڑی جنت جتے زندگی آئے موت آئے گون جوانی آئے بڑ گئے گون خوشی آئے غم آئے گون نور آئے اندر ہوئے گون صحت آئے بیماری آئے گون صفائی آئے گندگی کونے کا مو جنت آیا چھنے عمر بالکل نہ بدندی کمال ہوں دو زوال ہوں دو ہی گون مدینہ آنے اچھ گھر مقابلو ماں جنت متھے آخر برم نیر سوارا مدینوں پیو کھلے جنت کاوڑ جی بے مدینہ تو بھی ٹکرائے مدینہ جہدو جنت نکر مقابلو ماں تو کھامتے آیا کیا مکھے آیا چھے ماں منیم دو میں کھیر جو نہرو ماکھیا جو نہرو تو جنت میں شرابن تورا جو نہرو تو جنت جے اندر وڈا وڈا محل ماڑیوں تو جنت جے اندر ہورانگ سورانگ علمان تو جنت جے اندر پر جنت موسان پڑی سکنی ماں مدینوں متھے آسو دموں میں محمد صدو پیو تھے ماں تو کھامت تھے تو جنت روئی پئی تجھے پلڑو بھاری ہے سونو آگے دو میں روئی کرے جنت چاہتی چاہتی مبارکوں تھی مدینہ حضور دو میں آئے کو ڈاڑیاں سبحان اللہ چاہتا اب تم بٹن والیں تو بند کر دو تھوڑو کھولے یا تم ایلے وائز کر تو ماں نے کیوں لکھائیں
مبارکوں تھی مدینہ حضور تو میں مبارکوں تھی مدینہ حضور تو میں رسول اکرم ہدایت جو نور تو میں سپا سبحان اللہ میں ڈھرا لگا پیا ہوا گال بولو اساں مولوین کے بھی پانا ملائی تھا جیکا جماعت سبحان اللہ نہ چوندی آ ماں انہن جے لائے دعا یا کرندو آ تے اللہ سائیں کو سبحان اللہ آج تے چوے انہن کے ری شادی کرائے خوش نہ تھیو گھنا خوش نہ تھیو گھنا کھلو کہ نہ خوش بھی نہ تھیو چھو تو ری شادی وارو ویلا میں آ ماں تا اکثر ڈٹھو آ مال جے واڑے میں ستا پیا نہ ان گھر میں جائے نہ ان میں ایک سبحان اللہ دل سان چوے اللہ خواب میں حسن حسین دی نانی جو دی ڈاک جنت تے مبارکوں تھی مدینہ حضور تو میں رسول اکرم ہدایت جو نور تو میں دیو کیرا مدینہ میں چتو ابو بکر عمر بھئی برارتو میرا ابو بکر عمر بھئی بھلارتو میہن کنیل کب سائے جے کو مشہور تو میرا مبارکوں دی مدینہ حضور تو میرا حسن حسین جی امی تاں بھی نات خوان نہ گرائے ہوا ماں چو چلو بھلا یو کم بھی ماں تو کہاں سب چاہو سب حسن حسین جی امی نیاڑی مرسل جی حسن حسین جی امی نیاڑی مرسل جی خدا دنیاڑی تے جنت جی عورتوں میں مبارکوں تھی مدینہ حضور تو میں اتے جنت چاہو بھی مدینہ بھی مکہ گال یاد آئی چاہے کیڑی چاہے دو جنت تو سونو مجھے اندر آما متھیاں چاہے ہاں چاہے یو دل بر بھی نمونے ہی دو ہو مدینہ چاہے دو جنت کیڑیوں گالیوں تھی کریں کہ سنو مدی دو جنت دی دو نن سنو دانے جنت میں ما بین بیتی ومنبری روزت من ریاض الجنت مدینے سے امیر آمنہ زلال اللہ زید البر نبی فرمایو لوگو ماں محمد امیر صلی اللہ علیہ وسلم نے ممبر کو اٹھی گئے آئی شادی کمرے تائیں جب دھرتی جو ٹکڑو دو نظر چے نمازے اکھن کے دھرتی نظر تھی چے پر ماں محمد جوان تو جنت جو باغا مدینو چویستو توڑے سونو کیئیں دو سونو تہانی جنت میں آئے مدینو چیزو بنانے گا آلے تو آخری مقابلہ جنت تو مانجے اندر جھاتی پائے نسد تجھے اندر الہی سیوں آئے پر تجھے اندر مدینو آئے روئی کرے چھے مجھے اندر مدینو دن آئے سب کچھ آئے پر مدینو نہ مدینے چاہو میل ماری مائے جنت تو میں مدینو نہ ہے ماں مدینے میں رب جنت رکھی ریاض الجنت کو آئے آجی صاحب عمرے وارو جو کو تھی آئے ہو جائے آئے
वाह साहब रियाजुल जन्नत में जे बरकात नफल पढ़ियो ॼण जन्नत में खैर मेरा सवारा ये रमजान जो महीनो थे बुझे दिया बच्चा हो ये मेहमान महीनो आस्ते मुकलमी दो तो बाजार तेरिया में रमजान दई तो माउंदा से अलाई को हानी बमैना पेरों चिगाला पीर गोठ जे अंदर ओ अब्बासी मौलाना ज़ैनुलाब्दीन चौभाव मोदी साहब मगरिब खां घरवारी ये जेद मुके मानी पछने देर थी हुई ओ इना अजान जो टाइम थियो घरवारी मानी क्यों रखिया जे मौलवी मानी खा घरवारी के जेडानी देर कई दई भूख भी मोगे डाढ़ी लगिया पर अजान जो टाइम थियो सजदमा मना अल्लाह जे घर आजान जई मोटी तो अचो रोज़ो मुखे आए आजान कब मानी काई पूरी जमात के नमाज तो पढ़ाया मेरा बुरवारा मस्जिद के अंदर आयो ओ ये बोड़ा मां पुटण हलाई करे माई कमे भी करे आजान तो जे ओ बिछड़ी आजान जेका फिरदौस मस्जिद में रोज 5 दफा तोए मोंग थंदाओ सुभान अल्लाह चवण वारो बुलंद आवाज़ सां चओ सुभान अल्लाह ये ॿ लफ़्ज़ चई किरियो ॼण त रब चए ज़हलिया मौलवी मूंखे सॾे थो त मां जन्नत जी मानी खारायां मानी उते इंतज़ार अब्दुल समद इनकलाबी इन कुर्सी ते वेठो आवाज़ तो करे आई का गारंटी दलांदो घर में होए होए जगह जी लगाने की दुनिया नहीं है जगह जी लगाने की दुनिया नहीं है ये बुर्द भी जा है नहीं है अमल से जिंदगी बनती है जन्नत भी जहन्नम भी ये खाकी अपनी फितरत में न नूरी है न नारी है कि मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं ये जान चीज मदीने दे अमीर ॾाढियूं ॿुधायूं अच त मुंहिंजे दिल भर जे गोरियुनि जो कतुर कयूं 2-3 ॾींहं हिन महीने जो हुज़ूर फरमायो बदनसीब उहो माण्हू जेके रमज़ान जो महीनो बि मिले वरी अल्लाह खां पाण बख़्शिराए न सघे रब खे राज़ी न करे सघे अलिया अलिया हू सॼी धू वियो चले थो कोई आहे मूंखां घुरण वारो मौफी घुरे त बख़्शे छॾियांसि रिज़्क़ रोज़ी घुरे त रिज़्क़ ॾेई छॾियांसि औलाद घुरे त औलाद ॾेई छॾियांसि छो त हिन पूरी काइनात जे अंदरि सभु सवाल अगरि पूरा करण वारो आहे त उहो अकेलो अल्लाह आहे हर शइ जो मालिक केरु आहे ख़ालिक राज़िक़ केरु आहे पुट न्याणियूं ॾियण वारो केरु आहे मुश्किल कुशा केरु अचो त रमज़ान अल मुबारक जो क़दुर कयो मदीने जे अमीर आमिना जे लाल अल्लाह जे दिलवर नबी फरमायो वॾो रोज़ो अल्लाह वटि क़ीमती अथव ओ दुनिया वारो रोज़ेदार रोज़ो रखी सुम्ही थो पवे
या दुकान ते हलियो वियो रोज़ीअ जे लाइ, मज़दूर पंहिंजे मज़दूरीअ ते हलियो वियो, रोज़ेदार रोज़ो रखी पंहिंजा कम थो करे। हुज़ूर फरमायो इनखे ख़बर ई न आहे दरिया जे अंदरि मच्छियूं इन रोज़ेदार लाइ इस्तिग़फ़ार कंदियूं आहिनि, सोराखनि जे अंदरि जीत इन रोज़ेदार लाइ इस्तिग़फ़ार कंदा आहिनि, हवा में उॾामंदड़ पखी इन रोज़ेदार लाइ इस्तिग़फ़ार कंदा आहिनि। अर्श खणण वारा फ़रिश्ता जेके आम फ़रिश्तनि खां अञा वधीक वज़नी ताक़त वारा, उहे बि रोज़ेदार जे लाइ इस्तिग़फ़ार कंदा अथई। सभु इहा मख़लूक़ चवंदी आहे ओ मुंहिंजो अल्लाह, रोज़ो तू रब जी सुन्नत बि आहे त आदत बि आहे। ख़ैरपुर वारा रब खाइण खां पाक, रब पीअण खां पाक, अल्लाह घर वारीअ खां शहवत खां पाक। 2-4 कलाक बंदो खाए बि नथो, पिए बि नथो, शहवत खां परे आहे, ॼण त रब जी आदत खे अपनाए वेही रहियो। ओ तोखे पंहिंजूं आदतूं भलियूं लॻंदियूं आहिनि, रब खे पंहिंजी आदत रोज़ो ॾाढो प्यारो आहे। तॾहिं त मदीने वारे साईं खे अल्लाह हुकुम फरमायो, मुंहिंजा महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दिलबर घोट ॿुधाए न पंहिंजी उम्मत खे मां अल्लाह जो फरमान। हदीस कुदसी उनखे चइबो आहे, ज़बान रविया मुहम्मद जी हूंदी आहे, हुकुम विछड़े अल्लाह जो हूंदो आहे। अस्सलामु अलैकुम व नजज़ी फी रिवायतिन व नजज़ा बिही। लोगो हुज़ूर फरमाया रब तो चले रोज़ो मुझे लाया, रोज़े जो बदलो मां रब पाण ॾींदुमि। ओ मुंहिंजा मौला निमाज़ जे बदले जन्नत मिली वई, हज जे बदले जन्नत मिली वई, ज़कात जे बदले जन्नत मिली वई, ज़िक्र अज़कार जे बदले जन्नत मिली वई। मौला रोज़े जो बदलो तूं कहिड़ो ॾींदे? अल्लाह फरमाए थो रोज़े जो बदलो जन्नत न आहे, रोज़े जो बदलो मां अल्लाह पाण रोज़ेदार जो बणिजी वेंदो आहियां। एॾो रोज़ो अलाह खे प्यारो आहे, जेको न रखंदो त हुन ते कावड़ बि त एॾी वॾी ईंदी न। असांजा मुस्लमान चवंदा आहिनि साईं मौलवी साहब मां निमाज़ कॾहिं कॾहिं पढ़ंदो आहियां, जुमे ॾींहुं पढ़ंदो आहियां, रोज़ा कॾहिं कॾहिं रखंदो आहियां, 27 जो रखंदो आहियां, जुमे जो रखंदो आहियां। ईअं महसूस थींदो आहे ॼण हर कंहिंजी मर्ज़ी आहे, को निमाज़ पढ़े बि ख़ैर आहे, न पढ़े ॼण ऑप्शन मिलियल आहे। काई चॉइस न आहे, रोज़ो रखो बि तुंहिंजी मर्ज़ी, न रखो अलाह गफ़ूर रहमान। न क़ुर खणी थो त मां मथे ते रोज़ो न रखण वारो दोज़ख जी बाहि में वेंदो, निमाज़ न पढ़ण वारो दोज़ख में वेंदो। अब तव्हां ख़ैरपुर वारा हिते इस्लामी कानून हुजे या मदीने जी मिसाल ॾियूं, हुते को चोर पकड़िजी पवे, पोइ वरी क़ुर जूं आयतूं पढ़े सघूं, अल्लाह गफ़ूर रहीम आहे, रहमान रहीम आहे, हाणे मूं ते रहम कयो न, चवंदासीं तुंहिंजे लाइ इहा आयत न आहे, तुंहिंजे लाइ ॿी आयत आहे। चोर जो हथ कट असारिको वसारिकत फ़क़्त उहा ई हे सूफ़ीज़म वारा माण्हुनि खे भुलाईंदा अथई, निमाज़नि रोज़नि सां न आहे, उहो गुण ॿियो आहे। जो ड्रामा न कर, करबला में सोणे हुसैन पोइ निमाज़ छो पढ़ी, तुंहिंजे जेतिरो बि अकुल न हो छा इमाम हुसैन खे, तूं वॾो सम्झी वियो आहे दीन खे, ॼट जा पुट ख़राब थो करे माण्हुनि खे। सॼी ज़िंदगी मदीने जे मीर नमाज़ पढ़ी, रोज़ा रखिया, तूं जॾहिं निमाज़ रोज़नि ते न आहे, सिद्दीक़ अकबर साईं, फारूक आज़म साईं, उस्मान हैदर, हसन हुसैन, बिलाल बूज़र, 1,24,000 सहाबा किराम निमाज़ रोज़ा कया, तूं जेको निमाज़ रोज़नि ते न आहे, उहो गुण को ॿियो आहे। इहो पिणे वारो गुण कंहिं सम्झायो अथई?
ماں مجبورا سخت لفظ گانا ہے تے مجھا نوجوان شکار کیا ہے اللہ جو قسم نماز نہ پڑھنے والو حضور فرمایا دوزخ میں ایکڑے عالم چے مولوی وائزن میں مانن کے یہ چے جائیں مجھے سائیں بدایا کیے چاہاں چے جائیں جے کو نماز نہ تو پڑھے روزہ نہ تو رکھیں انہوں کے چے جائیں تا پٹھرے یہ نہ چاہنا کہ وہ اساں نماز نہ پڑھنا ہو اساں روزہ نہ رکھنا ہو بلکہ یہ چاہنا کہ وہ اساں کا ایڑو گناہ تھی ویوا جو رب ناراض تھی ویوا نہ نماز تو نصیب کرے نہ روزہ تو نصیب کرے یہ چاہتا تبلیغ والا چاہتا نا اچھا پانا کہ قبول کریں رمضان المبارک جا الہی موضوع تورید نازل تھی رمضان شریف میں انجیل زبور قرآن مجید انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر اللہ تو فرمائے یا رات ہوئی لیلۃ القدر جی شہر رمضان الذی انزل فیہ القرآن میں رمضان جو میں اللہ قرآن مجید حضور نے سینے سے نازل فرمایا کیڑو موجود بھی محمد میر لقد رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم مجرم دوارو مجبور بھی محمد رمضان جو مہینہ ہوئے مکو باغو فتح جو رمضان جو مہینہ ہوئے اما خدیجہ جی وفود بھی رمضان میں او امی عائشہ جی وفود بھی رمضان میں جو پاکستان بھی رمضان میں پر تجھے مجھے دل کی دھڑکن حیدر قرار شہید تھی جنت دے ہورن جو گھوٹ پڑھو بھی رمضان جو مہینہ ہو اکوی رمضان المبارک دی صبح ہوئے ہوئے ساری رات شیر خدا کے نندر نہ آئے روزو رکھی تہجد پڑھی این بیٹھو ہوتے جھٹکو نندر جو اچھی ہوئے ہوتے لگائے حیدر قرار بیٹھو جین خواب میں مچھڑے محمد کریم جو دیدار نصیب تھی آئے سیدنا صدیق اکبر موجود خواب میں سنو عمر موجود حضور فرمایا اور سنو نبی اٹھو دئی تیار بیٹھائن علی تجھی جائے خالی بھیا بے حال کیا تھی زندگی گزرے سنو مگے دکھن میں چھڑے ویاؤ دل بر دعا کرد اللہ مکھ بھی تو نے گھرائے سائیں فرمایا علی آئے دیر نائے تو علی بھی ماں محمد جے دستر خانتے پجن والو آئے عبدالرحمن بن ملزم اکڑو کمینو شیر خدا جے قاتل جو نالو عبدالرحمن بن ملزم اکڑی عورت تے عاشق تھی خیر پر جنو جوانا کے لئے ماں چماں ہوتا گندن عورتوں نے بچن دا پہ
حضور فرمایا انہیں نظر انتے کنٹرول کر ناری عورت دے نظر پہ چکائے مری میں دے سڑی میں دے شہوت جپائے گھر میں سادی سودی گھرواری دئی شریف عزت دار انہیں بیچاری کے ایکشن نہ تھا چن نکھرا نہ تھا چن یا تو کہ نتھی ہونے سادی سودی ہے بیچارے یا رحمت تھی یا سون تھے ہی فائشہ عورتوں کپڑا ایڈا چست پائیں ایڈا نکھرا کرنا ایکشن کانگل چھوڑن جو واق پریدو بچی ونیو اللہ جو نلو ہو زنا جو رستو فنا جو رستو دئی دور نورت رکھا پانا کے بچائے جائیں زنا جا دروازہ بند کیو نکاح سستو یا آسان کیو ان فائشہ عورت چیو عبدالرحمن بن ملزم کے جیس مجھے شادی کر عورت جیس شادی جلائے 3 شرط پورا کر چکیڑا لیا ہزارہ مہر دے ایک بانو اے بانی گفٹ کر 3 نمبر دے علی کے قتل کر ایڈو اندو تھی بھی ہو گندے عشق میں جو حیدر قرار جے نوز بلا قتل علیہ سمبری تلوار کانی امیر آیوئی کوئی اس رمضان مبارک جی صبح ابن البناء موزن آئیو آزان دے آزان جنگا پیران شیر خدا جو دروازے دے روزی دو سیدنا ملال صدق دو مدینے دے امیر گے او حضرت بلال موزن ہوئیو مجدد بر محمد جو ابن البناء موزن ہوئیو شیر خدا علی حیدر جو علی نماز جو ڈیم تھی ہوئیو سنو علی وضو کرے بار نکری آئیو آو حیدر قرار مادو جی عظمت تانگور منیا او خیرہ پروارا سنو علی روز صبح جی نماز دے مان جا در کھڑکائیں دو السلام السلام تو لگو نماز پڑھو اجو خیر پر میں جھیڑو لگو پیوا چھاتے جھیڑوا ہیجے دو ماں حیدریہ ہو جے دو ماں حیدری آیا ہو جے دو ماں اصل حیدری ہو جے دو ماں اصل حیدری اجو فردوس مسجد میں فیصلو کھڑوارو آدھا اصل حیدری کیر اصل حیدری ہوا جب حیدری قرار جے مشن سان پیار کرے ان جا عمل ایڑا وجن جڑو عمل سونی علی جا ہویا ان جو نیو رات یہ گزرے جی حیدر جو گزرندو خیر پروار علی آمان دھویا سنچمیت علماء اسلام والا اصل حیدری آیا اسان جی انداب علی وانگر ہوں تسر دیداب علی وانگر ہوں ماں اکثر کرے حیدر قرار جی سارا کندو وضو سایاں مسجد میں بچھو آنکھیں فرقے کے راضی کرنا لائے ماں حیدر جی تعریف نہ تھو گیا علی جی تعریف کرنا ماں پانچو ایمان تو سمجھا ستا حیدر منجو کھڑو علی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائندہ حبب الی من الدنیا سلاس تریسیوں مالی اگیدر جوڑ صدی کائنات نہ سون وڑے نہ چاندی وڑے نہ دنیا جی لالچا مالی اگیدر سیوں ڈاڑیوں دیوں تھا کھڑیوں گڑیوں الخدمت الزیف مہمان درد رچے خدمت قیاس معالیہ کے ڈاڑو مسوید والزرب بالسیف تلوار کڑی جہاد قیام معالیہ کے مسوید والسلم بالسیف انارے جار روزہ رکھا منجد جو گلو خشک تھی ونے انہیں ڈاڑو ستائے رب جے عشق میں قرآن پڑھ دو رہا ماں علی کے ڈاڑو مزوئی دو آئے نعرہ تکبیر شان مصطفیٰ شان
دیگ جے کھڑکے وارو حیدری تھا جے گٹی میں دیگ کھڑکی حیدری پگو ہائے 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 خبر تلے پوندی آ جلے رمضان وجے اونارے میں جی آنے آئے اونارے میں جگہ روزہ رکھن دو جسے سمجھ دہیو حیدری چھو تو سونو علی چے تو اونارے جا روزہ وڑندا ہے صحیح گالا نا لاجیکل گالا اساں ڈساں دا اونارے جو روزہ نہ وڑندا ہے نارا وری وڈا مان جڑو او حیدری اساں جمعیت علماء اسلام ہمارا اصل حیدری سنو علی نماز پڑھے اساں نماز پڑھا حیدر قرار جو پیار مسجد سام مسجد میں بچو او خیر پروارا سنو علی روزہ رکھے اساں سبھی روزہ رکھنا علی تہجد گزار موڑ کے تہجد گزار سنو علی آجی ہوئیو موڑ ہوجی موجود سنو علی عمرے وارو موڑ عمرے وارا موجود موردری آیا سنے علی ایسا موجود سل پیار سب کم ہوئی تو گیا جن سنو علی کم دو مانچیاں دو بھی علی وانگر آیا سرنی دو بھی حیدر وانگر سنو علی شہید کیوں فجر جی نے مار جو ٹیم ہو مجھو ڈاکٹر خالد محمود سمرو شہید کیوں فجر جی نے مار جو ٹیم ہو سر بھی علی وانگر دے نا ٹیم ساگو نا فرض حیدر قرار بھی نہ پڑے ہو فرض خالد محمود سمرے بھی نہ پڑے ہو اللہ اکبر سجدے میں سونے حسین سر قربان گئے ہو سجدے میں خالد محمود سر قربان نازائے تجھ بشہادت اے میرے قائد سجدے میں سر کٹایا تو نے ڈاکٹر خالد او دنیا بارا جناب علی بار نکتو مسجد دے عجیب یو بیٹھو کنڈ میں عبدالرحمن بن ملجم لکھو بیٹھو او مولی صاحب رمضان میں بلا ہی حضرت علی جو موضوع چھو شروع گئے شد شہادت علی سونے دی رمضان میں آج شون بیان کیا اجن کیا دکڑے کیا حیدر جی تعریف بدی تا مومن چھری بودا تھی منافق سڑی میں دائن مدینے جے امیر فرمایو علی تجھو نالو بدی گئے مومن چھری بودائن ایک دفعے مدینے جو امیر بنے گھر میں موجود امی عائشہ طیبہ عائشہ طاہرہ عائشہ مقدس عائشہ عفیفہ کائنات مجھے امی عائشہ موجود سیدنا صدیق اکبر موجود ریوانا میں کچھری بیا کہندہ در کھڑکی ہوئے سائیں فرمایو کیرا دروازے دے بایا سایو دل بر علی آئیو سنا تو ہاں کچھ کرنوا سائیں اشارو کہو عائشہ تو اندر پردے میں علی ون پردے میں امی عائشہ علی ہوئی حیدر قرار اندر آئیو آنے تے موجود ان کو حضور صدیق اکبر سنو علی حیدر کلا کنجا کلا کچری علیہ حیدر قرار تھی کرے سنے حلیو ویو امی عائشہ بر آئی بابے کے چاہتی ہو جا بابا صدیق اکبر سوئی تو بلا جو عجیب عمل گئو پن پردو سنو ہو مانے آیا بھئی او مجھا بابا ابو بکر مکھیوت بدائے مدینے جو گھوٹ سنو پانے تے موجود وزواج تیرے وارو دلبر موجود پرچ دیکھاں وٹھی علی سنو آئیو بابا تور کو علی اجے چیرے دے پیونے آئے نظرہی پرین پیو گرے کلا کنجا کلا کا تو علی جو چھلو پیوڑ سے بابا سنو دو گھا مصری ہوئے ہو
صدیق اکبر کھلی پیو آخر پروارا سیدنا صدیق اکبر سے دو پٹرا عائشہ تجھے ہن گھوڑ ربی محمد جو فرمان مکے یادا تجھے دل پر چیو آو فرمایو علی جو چیرو دشرسا اللہ عبادت جو ثواب نیدو آئے یہ پان میں ویڈیلا ہویا یا پیار ہویا آئے کو جواب دینا مارو آئے کہ میں حوصلو جو جواب دینا تو جی جیسا نہ لگے انہیں موہ نے ڈسن دے نہ ڈسن ہے نا جیسا پیار ہوں دے انہوں کے ڈسن محمد رسول اللہ الذین معه اشداء علی الکفار رحماء بینہم قرآن سے تو انہیں جو پان میں پیار ہو کیڑا صحابی حضور جو صحابی خیر پروارا تجھی سال میں ایک دفعہ عید تھی دیا روزن واری عید بھی ایک دفعہ حج واری عید بھی ایک دفعہ پر صحابہ ہویا صبح جو بھی عید کندہ شام جو بھی عید کندہ آؤ حضور جا صحابی امور قربون ونیاون تماجی حضور جے وزہا وارے چہرے میں دید ہوندی ہوئی صبح شام عید ہوندی ہوئی صحابہ تو سب تھے کہ روز و شب جن کی عید ہوتی تھی تاں جا سیلان ختم تھی ویا ہیں مادے بھی فون ڈاڈی تھی اچھے یکو تھی ہلے تاں بھی سبحان اللہ کا بس کیا آؤں بھی ہی ہلے میں دم جی بجلی ہلی وین دیا ٹھیک ہے صحابہ تو سب تھے کہ روز و شب جن کی عید ہوتی تھی خدا کا فضل ہوتا تھا نبی کی دید ہوتی تھی جناب علی حیدر کر دے عبدالرحمن بن ملجم زہر لگر تلوار دونیوں بول گئے پیشانی علی اندر تلوار لہی ہوئی خون بہر نکلی آئے ہوا خیر پروارا سنی علی یار نہ کدی گند نہ کہو رڑ نہ کہیا چیخو نہ دو کرے حیدر ہی لفظ کڑیا ان فزت برب الکعبہ کعبے دے رب جو قسم آئے علی کامیاب تھی ہوا دوست بابا پھری آیا اور یہ خبر عام تھی وہی دیری نہ تھی کھلکا تھی سونا علی یہ چھاتو چاہے تم چاہے تو علی کامیاب تھی ہو کامیاب تو ہو ظالم تھی ہو دشمن تھی تم ہر جنگ میں دو آن تو تم کھٹے ہی نو آن آج تو توتے مار تھی سونے علی فرمائے مجھے نظرن سانس صبح شام رب بان دعاؤں گردو اللہم ارزقنی شہادتا فی سبیلک علی اگے بسترے دے موت کو بچائے جائیں علی اگے شہادت جو موت رہ جائیں اجمع علی عزیز خوشیوں سے بھرجی ویا جو شہادت ملی رہی آئے تو جا منڈا پاڑے میں مسلمان سا تھوڑا اختلاف بارن جے چھیڑے تھے نڈڑے نالیے دے گندت وڑی تھا پاؤں سال ہے کبھی خان نفرت سونا والی چے تو مجھا بچڑو او حسنہ پٹر اگر ماں ان حملے میں بچی تو بجا تو ماں جانا قاتل جانے بدلو اٹھاس معاف کیاس مجھے مرضی ہے اگر شہید تھی بجا تو ایک دھکو ہیں ہوتے ہاں بھی ایک دھکو ہیں جو سبن ہٹ
جس تائیں ماں جیئرو ہاں جس تائیں مجھے قاتل لگے نرم بستروں بچھائے جو بھلی مانی کھایا جو آئے کو سبحان اللہ چاہنا قاتل ساں حیدر جو ایو رویو اج مومن جو مومن ساں 5-8 تے رویو کیڑو وا حیدری سنائن سولو ماکیہ جو شربت گھنی آیا حسن حسین او بابا نانے محمد یہ فرمایو وا قرآن میں کیوں بیوا فی شفاء للناس ماکیہ میں اللہ شفا رکھیا بابا یہ شربت کھائے آیا ہوں پی اللہ تو یہ شفا نہیں دو کھلی گرے حیدر چوے دو یہ شربت علی نہ پیاں دو علی دتانے نانے جی کو سر جو جام پیان وارو یہ شربت گھنی ونیو مجھے قاتل دے ہر درجڑے بادل تے عملو کیو دے خوف میں لکے دو نڑی خوش تھی ہوئی ہوں دس ونیو یہ شربت علی اجے قاتل کے پیارو تا قیامت تائیں خیر پر میں ماں علی جا نارا لگتا رہنا کیڑو چودہ علی حیدر کرار علی صاحب ذوالفقار علی محمد مصطفیٰ جو یار سنو علی صاحب جو دلدار مرشد علی سائن مومنن جو پیار جے کو حیدر جو بدورا جنت جو گدارا جے کو علی جو غدارا مجھے مذہب میں لعنت جو حقدارا کھڑو علی چودہ علی قاضی علی مجاہد آئیں غازی علی پکو نمازی سنو علی کھٹیلو بازی شدہ مرشد علی خانتی ویو اللہ رضی آئے کھڑو علی چودہ علی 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 شیر شریا علی حق جو بلیا علی علی محبت گال بھلیا کھڑو علی اج تعریف بدایائیں چودہ علی حیدر علی شیر ببر علی علم جو گھر علی زہرا جو شوہر علی حسنین جو پدر علی محمد مصطفیٰ جو برادر علی صحابہ جو دلبر علی نرخر برورن جو رہبر جے کو مرشد علی کے منے مانو بہتر جے کو دلبر علی کے نتھو منے دنیا آخرت میں در بدر مدینے دے میر فرمایو لا يحب عليا إلا مؤمن ولا يبغضه إلا منافق دنیا والو علی اسا مومن محبت کندو علی اسا بغض منافق کندو مدینے جے میر فرمایو علی منی وانا من علی علی ماں محمد مائے ماں محمد علی مایا ایک دفعہ مجھے دل برسائیں سونی علی کے دوں یارو اما فاطمہ کے دوں یارو حسن حسین کے گود میں یارے دل بر پانی نبوت واری چادر متاؤ جی کرے جی فرمایو اللہم حولائی اہل بیتی غدیر خمج الموقع دے مدینے جمیر فرمایو مجھا اللہ ہی علی فاطمہ حسن حسین ماں محمد جا اہل بیتا مدینہ جمیر فرمایو انا مدینہ العلم وعلی بابو ماں محمد علم جو شرایا علی جو دروازو حضور فرمایو من کند مولا فہذا علی مولا جو ماں محمد مولا جو علی مولا جو ماں محمد دوست جو علی دوست مدینہ جمیر فرمایو اندر خیر فی الدنیا والآخرہ دنیا والو دنیا آخرت میں ماں محمد جو بھاولیا مجھے استاد مدرسن میں یہ پڑھایو شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا سید محمد مراد علیہ جی والے وقت بخاری شریف پڑھی ہوئی مجھے انہوں نے یہ سمجھایا پٹر مری ون جائے حیدر جی محبت دلمان میں کر جائے جے سینے میں علی جو عشق نائیں کیڑیوں میں نمازوں پڑھے دبیکار حج کرے دبیکار عمرہ کرے دبیکار کرویوں پڑھے دبیکار دل میں حیدر جی نفرت ہو جائے سب عبادتوں بیکار
بنا حب حیدر جے زندگی بیکار حج کریں گے تدا یا عمرہ کریں ہزار تیمو جنت بھی بھیزار جگہ عشق نائیں علی جو اللہ جو قسمہ کہ فرقے کے ملک کے راضی کرنا جلائے مولی جی تعریف بن گیا علی جی محبت آسان جمعیت علماء اسلام وارن جے ایمان جو حصو ماں صرف پڑھی نو پڑھی استادن بدایو تا صرف ہے نو جا بنیادی اصول قانون بھی حضرت علی چایا مونا علی اساں سونا پیار کیاں جیسا ربی محمد پیار کندو ہو خیر پروارا ہونا حیدر اساں سونا پیار کیاں جیسا ابو بکر صدیق پیار کندو ہو ہونا علی اساں سونا پیار کیاں جیسا فاروق اعظم پیار کندو ہو ہونا حیدر جاما قدم سونا دھوئی پیاں جیسا سونا عثمان پیار کندو ہو حضور کا صحابی پیار کندہ دعا ہے اللہ سائیں سونے علی جے نقش قدم تے ہلن جی توفیق عطا فرمائے مکے اگتے بھی بننا تے ہڑی عاشقن جی جماعت ویٹھی آدم سہریت نکندو رہا پر وعدہ الہی تھیلے ماں جے کو کچھ جیم اللہ سائیں قبول منظور فرمائے اللہ سائیں نے جماعت کے اچھن کے وینن بدھن بدھائن کے قدم قدم کے پہنچی رضا دے لائے قبول فرمائے انہیں مسجد کے اللہ سائیں قیامت نہیں آباد فرمائے ہم پہلوں دفعہ آئیوں دوستان انتظامی آرہے جے نالن جی بھی خبر نہ ہے جن بھی محنت کیا اللہ صبری جی محنت قبول فرمائے سائیں کاری صاحب نورانی چہرے وارو قرآن پڑھو اللہ انہیں جو بیون قرآن پڑھنا دور پکو کرنا محنت کرنا ہر عمل خالص مانے رضا دے لائے قبول فرمائے و آخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا تقبل منا انك انت السمیع العلیم وتب علینا انك انت التواب الرحیم ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما یا اللہ صبری کا گناہ معاف فرما یا اللہ سنگے بقایا زندگی ایڑی دے جنہیں تو راضی تو جو حبیب راضی جے بھی اساں ادھورا صدورا عمل کے ہیں یا اللہ پانچے مہربانی ساں قبول فرما اعتقاف والا جو اعتقاف روزے دارا جو روزہ نماز والا جو نماز تراویح والا جو تراویح ہر عبادت قبول فرما یا اللہ والی زندگی میں اساں کے رمضان حرم پاک میں نصیب فرما یا اللہ جے فوت تھی میں انہوں نے قبر کے جنت جو آگ بڑھا یا اللہ جن جے قبرن دے عذاب انہوں دے عذاب کے ختم فرما انہوں دے مغفرت فرما ان تو عذبهم فإنهم عبادت یا اللہ تو عذاب کرنے نہ دو جا چے تو بخشی میں دبو تو غفور رحیم مجھے اللہ جے کہ پریشان حال ہیں تو اسے دور فرما جے کہ بیمار ہیں شفا نصیب فرما یا اللہ جن جو کوئی آسرو نہ ہے تو غیب ماں انہوں نے مدد جائے یا اللہ اسباباً کے مہیا فرما یا اللہ مجھا اللہ ملک افغانستان جی حفاظت فرما سندھ جی حفاظت فرما اج بھی کراچی میں دھماکو تھی وری حالت خراب تھن تھے مجھا اللہ دہشت گردی انتہا پسندی ہے نظر بد کھائیں ملک جی حفاظت فرما امن امان نصیب فرما استحکام نصیب فرما یا اللہ اساں جے ہن پاک ملک میں پاک قرآن جو قانون اساں کے اکھن سان ڈسن نصیب فرما کہ پاکستان جا دشمن ہیں انہوں کے نیست و نابود فرما یا اللہ مجھے باج کرم فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ واہل بیتہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ subscribe my YouTube channel.